امام دا جنازہ امام پڑھیندے۔ اے جیڑھے ویلے 5 سال دی عمر وچ 12ویں، 11ویں امام دا جنازہ پڑھایا، شیعہ سنی سادات مومنین تے قبر وچ بابے لہائس، تلقین پڑھدا کھڑا ہئی۔ سیدہ میں ڈردا کھڑاں تے میں پھر ہتھ جوڑی کھڑاں۔ میرے کول انہاں جملیاں دا نعم البدل کوئی نہیں جیڑھے میں گزارش کرنا چاہنا۔ راحل اللہ دل ݙکھے، میں معاف کرݨے۔ میں علی دی امامت دی قسم ہے، شیعہ سنی اطلاع ملی معتمد حرامین جو 5 سال دی زہری عمر رکھݨ آلا اے حسن عسکری دی پڳ دا وارث، او خود جنازہ پڑھا کے دفن پیا کردے۔ اس حرامی فوجن حکم ݙتا ہے، گرفتار کر کے میرے دربار وچ لے آؤ۔ ہائے۔ اے جیڑھے ویلے فوجاں آئیاں، اس ویلے 11ویں دی میت کمبی، آواز آئی، غیب تھی ونڄ۔ گرفتار کرݨ والے آ ڳئے۔ ہائے۔ جیڑھے ویلے میرے امام غیب ہویا، انہاں 12ویں امام دی حویلی دی تلاشی لئی۔ ہائے۔ میں جنہاں جملیاں دی معافی منگی ہے، انہاں تلاشی لئی ہے تے 12واں نظر نہ آیا۔ چٹیاں ݙاڑھیاں والے، میں حسین دی عزت دی قسم ہے، انہاں حرام زادیاں 12ویں دی حویلی ناں اڳ لا چھوڑی۔ ہائے۔ 12ویں دی رضا ذہن وچ رکھ کے 12ویں سیداں دا بوسہ ݙیوݨ دی کوشش سارے کرے آئے۔ میں کوشش پیا کرداں، جتنے آئے ہو، جتنیاں جائز آرزوواں خواہشات لے کے آئے ہو، کوئی بھی اس در توں خالی واپس نہ جائے۔ میں اپݨے رنگ وچ پنداں، تساں اپݨے رنگ وچ پنیا ہے۔ انہاں 12ویں امام دی حویلی ناں، اے پہلی اڳ نہیں جیڑھی اس حویلی لڳی۔ ہائے۔ اس توں پہلے بتول دی حویلی ناں انہاں دروازہ جلایا، جلدا دروازہ نبی دی دھی دے پہلو تے سٹیا۔ محسن شہید ہو ڳیا، بتول دا پہلو زخمی ہو ڳیا۔ ݙوجھی 1، 61 ہجری، 10 محرم دی ڈھلدی دیگر بتول دیاں دھیاں دے خیمے ناں لڳی ہے۔ او شیعہ سنیو، تریجھی اڳ جناب جعفر صادق دی حویلی ناں حرامیاں لائی ہے۔ اے چوتھی اڳ آئی جیڑھے 12ویں دی حویلی لڳی ہے۔ 12ویں دی ماں کدی سڄے دوڑدے، کدی کھٻے دوڑدے۔ انہاں نرجس خاتون نوں پچھیا، کن ڳئے حسن عسکری دی پڳ دا وارث؟ سئیں دی آواز آئی، اللہ دا امر آئی، غیب ہو ڳئی ہے۔ جنہاں جملے دی معافی منگی، انہاں کتیاں حرام زادیاں 12ویں دی ماں دے ہتھاں چ کڑیاں پوائیاں۔ کڑیاں پوا کے 12ویں دی ماں قیدی کر کے معتمد دے